ایہہ وت کمنٹ آیا پیا یوزر دا، جیں اپنا ناں نہیں لکھا۔ شکل توں تاں چنگا ترپڑ لگدا بیٹھا ہے۔ شکل ڈٹھیم تاں میں آکھیا لگدا ہے توں وحید مراد دے ویلے دا ہیں، یا وت لگدا ہے توں محمد علی دے ویلے دا ہے۔ دلیپ کمار دے ویلے دا وی ہو سکدا ہے، کوئی مسئلہ کائنی۔ تے چاچے ترپڑ کیہڑا میسج کیتا، اوہ آکھے بھئی جو عورتیں 35-40 کی ہو کر خود کو چن سمجھتی ہیں، ان کو دسنا چاہندا ہے ایہہ چاچا کہ چن 29 دا ہوتا ہے یا 30 دا، اتھوں ڈھگ نہیں ہوندا۔ لول۔ میکوں ایہہ ڈسا، انگریز ہن نا اتھاں، اوہ جیلے کہیں تریمت کوں ڈیکھسن نا، کہیں وی ایج دی کوں ڈیکھسن، تے اوہ ویل مینٹینڈ ہوسی، اپنا خیال شیال رکھی ودی ہوسی، ٹپ ٹاپ جوڑی ودی ہوسی چنگی، اوہ آہدن، "Wow, what an elegant lady, beautiful." ٹھیک ہے نا؟ اوہ ٹوپی لہا کے تے ایویں کریسن۔ ٹھیک ہے، رسپیکٹ۔ تے ساڈے جیہڑے گانگے بیٹھے نے اتھاں اپنے، اوہ آکھسن، "اوہ تریمت 35-40 ہو کے تے چن جیہڑا ہے 29 دا ہوندا ہے۔" ایندا مطلب ایہہ ہے چاچو کہ چن جیہڑا ہے 29 کولوں اتاں جیہڑیاں تریمتیں ہن، اوہ اپنے آپ کوں خودکشی چا کرن، ہے نا، یا پھاہ چا گھنن، یا سپرے چا پیون۔ ایویں نا تیرے مطابق، یا نیلا تھوتھا چا پیون، یا کیشے مطلب کہ گولی مارن چا، اپنے آپ کوں پھاہ چا گھنن۔ چن آ، جیہڑی تریمت ہوندی ہے نا، اوہ ہر دور وچ خوبصورت ہوندی ہے۔ بھاویں اوہ چھوٹی ہووے، بھاویں اوہ 18 دی ہووے تے بھاویں ہووے 80 دی۔ ٹھیک ہے نا؟ تریمت کوں اللہ بنائے اتنا خوبصورت ہے تے چن کیشے ہے تریمت دے اگوں، ہیں؟ مچھاں آلی بلا، توں جیہڑی اتھاں بیٹھی تھئی، ہیں چاچا، تیکوں لاہ تھیویں شالا، تے شالا تیکوں اللہ پچھے، تے شالا فرشتے گھیل گھیل دھرو دھرو نیونی، اللہ پچھی۔ ہیں، میکوں لگدا ہے توں لگ سڑا بیٹھا ذال دا، ایہہ لگدا ہے چنگا تیکوں ذال کول نا، توں چنگا پلین تھی کے آیا بیٹھا ہیں، ٹھیک ہے نا؟ ایں واسطے توں ایہہ جیہے کمنٹ کریندا بیٹھا ہیں۔ لگدا ہے بھرجائی تیکوں چنگا گھیلا ہے، ٹھیک ہے نا؟ جیہڑی بھین ہے نا، اوندے کول توں، جیہڑی ساڈی بھین ہے، مطلب کہ تیری جیہڑی زنانی ہے، اوہ لگدا ہے توں اوندا چنگا تتا سڑا بیٹھا ہیں، ورنہ توں چن دے بارے ایہہ جیہی گل نہ لکھیں ہا۔ تریمتیں دی تعریف ہمیشہ اوہ کریندن جیہڑے تریمتیں جنہاں نال چنگا سلوک کریندن۔ بچڑا، لگدا ہے تیرے کردار مشکوک ہے، ایں واسطے کہ توں لگدا ہے کھلے کھادی بیٹھا ہیں، کیونکہ کھلے اوہے کھاندے جنہاں دا کردار مشکوک ہوندا ہے تریمتیں۔ توں لگدا ہے کہ ذال دا چنگا گھیلا بیٹھا ہیں، پاڑا بیٹھا ہیں ذال دا، ٹھیک ہے نا؟ اللہ تیری زندگی کوں تیکوں سکون دیوے۔ تے میرا ویر ہونا، تریمت جیہڑی ہوندی، اوہ ہر عمر چ خوبصورت ہوندی ہے۔ تے تیں چن کوں کتھاں ونج ملائے تریمت نال، میکوں ایہہ ڈسا۔ چن دی کے اوقات ہے اوہ تریمت دی برابری کرے؟ چن تریمت دے پیر جیہاں وی نہیں۔ اللہ تریمت کوں اتنا سوہنا بنائے۔ توں ہک دفعہ سوچ، تریمت دنیا تے نہ ہووے ہا، تساں کے کرو؟ تساں تاں ہک بئے دیاں بوٹیاں پٹ کھاؤ ہا، ہیں؟ ایہہ تریمتیں ہن جیہڑیاں بلائیں کوں سنبھالی پئین، جیہڑی جنات کوں قابو کیتی پئین۔ ٹھیک ہے نا؟ تریمتیں او پاورفل شئیں ہن جنہاں جناں کوں نا کوزاں چ بند کیتا ہوئے، بوتلاں چ پاتے ہوئے نے اساں جن۔ وڈے وڈے جیہڑے جن ہن نا، ساڈے اگوں چوں نہیں کریندے۔ بہر جیہڑا وڈا فن خوان ہووے نا، گھر آ کے تریمت دے اگوں چوہا ہوندا ہے۔ جیویں آ، ایہہ پاور we تاں اللہ تریمت کوں دتی ہے نا۔ تساں ہن ساکوں نمبراں دے چکراں چ پا کے ساڈی سیلف ایسٹیمیشن جیہڑی ہے، ساڈی سیلف اسٹیم جیہڑی ہے، اوہ تساں گھٹ نہ کرو۔ تریمتیں کوں اپنی پاور پتہ ہے، ٹھیک ہے نا؟ تے نمبر بنے جناں واسطے۔ تریمتیں دی کوئی عمر کائنی، ہر تریمت ایج لیس ہے، ٹھیک ہے نا؟ چن آ، ونج کے تے اپنے مغز دا علاج کرا۔ اتھاں آ بن ہے، 29 دا ہو جائے۔